سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم ኤርትራ ኬንያ ታንዛኒያን ሱዳንን ገስኪሰን ኣብ ውድድር ሴካፋ ትሕቲ 10 ዓመት ተጸሚዳ ትርከብ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኤርትራ ሕጂውን ኣዳዕዲዓ ናብ ፍርቂ ፍጻመ ሓሊፋ ኣንጋዲት ዝውድድር ኡጋንዳ ከዓ ብታንዛኒያ ተገሊፋ እዚ ውድድር ሎሚ ብግጥማት ርብዕ ፍጻመ ኣብ ዝቐጸለሉ ንሓላው ልዳት ሃኒባል ግርማይ ኣሕመድ ኢብራሂም ሄኖግ መሐሪ ኢሳያስ አብርሃም ሄርሞን ፍሳሐየ ሮቤል ተክለ ሚካኤል ሃብተ እስማኤል ሱልጣን ጆሃር ሞአል ተስፋይ ስምዖን አስመላሽን ዓሊ ሱሌማንን ዘሰለፈት ኤርትራ አንጻር ዛንዚባርያ ተፋጢጣ መራሕቲ ክነሶም ካብ ጉሉ ናብ ጂንጃ ብምጓዓዝ ከልበትበት ዝበዝሖም ኣግማል ቀይሕ ባሕሪ ድኻሞም በዲሆም ኣብ ልዕሊ ዛንዚባር እውን ብገፊሕ ዓወታ ጊጾም ኣለው ንዛንዚባር 5 ብባዶ ዲሆማ ጾታ ጅምርን ከብል ገና ኣብ 50 ደቂቕ እታ ሃዳናይ ሸቶ ኮይኑ ዘሎ መዋእል ተስፋይ ጂጂ በቐሊል መገዲ ኩዕሶ ኣብ ሰኪዕት ዛንዚባር ብምውሃድ ንመሪሕነት ኤርትራ ኣሃዲሉ ስዒቦም ስምዖን አስመላሽን ዓሊ ሱሌማንን ንኻልኢትን ሳልሰይትን ሸቶታት ኣመዝጊቦም ኤርትራ ገና ንዕረፍቲ 3 ብባዶ መሪሓ ወፅያ ዛንዚባራውያን ኣብ ዝቐጸለ ፍርቂ ጾታ ይትረፍስ ሸቶ ኸጽሩ ኣቐዲሙ ብዝተመዝገቦም ጥራይ ክገላገሉ ኣይከኣሉን ኣጥቃዕቲ ቀይሕ ባሕሪ ሞአል ተስፋይን ዓሊ ሱሌማንን ሸቶታት ብምድጋሞም ኤርትራ 5 ሸቶታት ተገዚማ ኣብ ልዕሊ ዛንዚባር ዓንዲራ ኣብ ፍርቂ ፍጻመ ህላውነታ ልዕሊ ተን ካልኦት መወዳድርታ 100% ኣውሒሳላ ድምር ሸቶታት መዋእልን ዓሊን 10 ይበጽሕ ዘሎ ክልቲኦም ዝበለጸ ኣመዝጋቢ ሸቶ ዝውድድር ንምዃን ርሒብ ዕድል ዘለዎም ዝመስል ንሓያል ናህር ዓወት ሃገራዊት ጋንቶኦም ኣብ ግምት ብምእታው ብፍላይ መዋእል ተስፋይ 6 ሸቶታት እዩ ብስሙ ኣጽሒፉ ዘሎ ብዝኾነ ኣግማል ቀይሕ ባሕሪ ክሳብ ሎሚ ኣብ ዘካየድዎ 4 ግጥማት 15 ሸቶታት ብምምዝጋብ ጸብለሊሎም ኣለው ብቴክኒክን ታክቲካውን እውን ቡልጻት ኮይኖም ብምቕልቃል ኣድናቆት የትርፉለው ፍሉይነት ናይ ሃገራዊት ጋንታ ሸቶ ከተመዝግብ ምኽኣል እቲ ዝዓበየ ብልጫ እዩ ኣብ ቅድሚት ከም ዝትርእይዎም ዘለኹም መዋእልን ዓሊን ብተደጋጋሚ ሸቶ ከመዝግቡ ዘይጽገሙ ኣጥቃዕቲ ናይ ተጋንታ እዮም ሓደ ካብ ሓደ ዘይሰናነፉ ተጻወት ዘካተተ ሃገራዊት ጋንታ ኩዕሶ እግሪ ኤርትራ ትሕቲ 20 ዓመት ካብ ሓለውቲ ልዳታ ጀሚርካ ክሳብ ኣጥቃዕታ ብልጽቲ ኮይና ቀሪባ ዘላ በብሉጽ ዓወታት ዛብ በዓለም ሰገድ ኤፍሬም ትስልጥን ዘላ ሃገራዊት ጋንታና ብሓጎስ ተሰራሰሩ ክትህሉ ትጽቢተዩ ንኣግማል ቀይሕ ባሕሪ ነቲ ኣብ 2010 ኣብ ኣስመራ ዝሰኣናየ ዓወት ሕጂ ኣብ ኡጋንዳ ክንረኽቦ ዘኽእሉ እዮም ዝመስሉ ዘለው እሞ ደጋጊምኩም ከም ወትሩ ሞራል ሃቡለይ ኣብ ካልእ ጾታ ዝዕለት ሓንቲ ካፕተን ዋንጫ ንምዕታር ልዑል ትጽቢት ተዋሂቦን ዝጸንሓ ሃገራዊት ጋንታ ኡጋንዳ ኣብ ሜዳ አንቅድሚ ደገፍታን ብታንዛኒያ ተሳዒራ ናብ ተዓዛቢት ተቐይራላ ታንዛኒያ ነቲ ጾታ ብመሪሕነት ተበጊስያ መወዳእትኡ ብሓያል ወኒ ተረጋሪጋ ንዓወት በቂዓ ኣብ መበል 25 ደቂቕ አንድሮ አልበርት ሲምሺምፓ ብዘቕጸራ ሸቶ ሓደ ብባዶ መሪሓ ንዕረፍቲ ወፅያ ኡጋንዳውያን ቀልጢፎም ኣብ መበል 46 ብዓብዱል ዓዚዝ ካዮንዶ ተማዕራሪዮም አልበርት ሲምሺምባ ደጊሙ ንታንዛኒያ ናብ መሪሕነት መሊስዋ ሕጂውን ዓብዱል ዓዚዝ ካዮንዶ በጊድኡ ርብዕ ሰዓት ተጸቢዩ ናብ ጾታ መሊስዋ ኡጋንዳ 2 ታንዛኒያ 2 ሓይልን መንፈስን ጾታ ንዓበየ ደቃይቅና ተጸንቀቀ መጽእ ኣብ መበል 88 ከም ኡንቴስ ደቂቕ ከልቪን ፒዮስ ጆን ኡጋንዳውያን ጉድ ገይርዎም በዚ ከዓ ኡጋንዳ ብታንዛኒያ 4 ብ2 ብምስናፍ ኢዳ ሂባላ ኣብ ተማሳሳለ ግጥም ኬንያን ብሩንዲ ኣብ 47 ደቂቕ ካብ ሓለቃኣ ሃሚሙ ሃኪዝማን ብዝረኽበታ ሸቶ ንቐዳማይ እብረ ብመሪሕነት ዛዚማ ተኳን ተነበረት ኬንያ ካብ ድሕሪት ተበጊሳ ናይ 2 ባሕሪ ዓወታ መዝጊባ ንዝቕጽል ጾታ ከተማዕዱ ኽኢላ ኬንያ ነታ ዝተመዝገበታ ሸቶ ኣብ መበል 62 ብፓትሪክ ኦቴኖ ከተማልሳን ከላ ኣብ መወዳእታ 92 ደቂቕ ድማ ካብ ተቐይሩ ዝኣተወ ቤንሶን ኦላሽ ዓወታ ኣውሒሳ ጁቬንቱስ ንፓርማ 2 ባዶ ኣብ ዝረታዓትሉ ጾታ ዝተሰለፈ ገዲም ኢጣልያዊ ሓላውልዳት ጁቬ ጂያን ሉጂ ቡፎን
نتي نشعت 103 بزح صوتات كوخوب تخلخلاي AC ميلان كوينو سسلفه باولو مالديني بمعراي زبزح صوتات زكايده إيطاليا وخينو ودربعان حدن عامت جيجي اب حدار شنشعت 995 ماليا بارما وديو فلام صوتو اكايدوم زحلف عامت مس بي اتش تصاوت بوفون اب جوبيت صنيحو انت زخون نز خبري اقديمو انبصحو نيروم بزي كازي بوفون اب تاريخو بزي كان الشامبيونز ليج اوروبا نسرفه زاتو ودرات كعوتلو خيليوم بزحات نزي كم حدا تصقمو كوا زحسبو انتخونو جيجي جن نز صوا زي معتارو نصبغ بمخانو امنا كم زحقسو يتزاريبوم شامبيونز ليج بزي مسالي نهيوت يمسقنا مخنياتو نتاتصوا انت زعترا اقديمه كاب صوتاتات متالو خنيرم نزي خبر دما اي مرخب كون كبل اب 2015 2017 اب فصامه نزاتصوا زخسرن اب 2016 دما نوانچ عالم زعتره بوفون يزارب نرق غانتو وكيلو تزارب تخالخالي بارسلونا جيرار بيكي نحنا كنقطع عين دلينا كبل نا بورد غانتو زغن زربا تزاريبوم دحري نجيتاف كلت بارو زسعرو لصوتا نا مايكروفون زغرب بيكي لومي غانتانا استودبت نيرام زدما نخولنا صبغيوم كلنا كبل كلهو انكولاي ندغفتن بوردن مالتيو نحنا كنحرق ويون كنقطع عين دلينا زخون سب نقويقا كتوخاتخونا عين دلن ولا سمو عينجر من نمرخ بوزحان ارسي سرح نفلتينا كبل نا بورد كلبو زغنعنا غفيتا اقريب لهم زحلف سمون دغفت بارسا نسوارز كشدو كم سمعون ايرسعن امس زامزي عامت سبورت نمانشستر سيتي كحادغا مخانو ارغاغيص زلو ديفيد سيلفا غانتوني ايفرتون 3-1 ابز سعرت لصوتا بمسلافو مبل 200 عوت بريمير ليج اسمغيروم ازو صيد كاب 289 صوتات طرح بمخان دما زغلطفه وصيد كوينو كبر وسن تمزغيبلولم سيلفا 55 شططاتون كمزغب كيليوم اب دربي مدريد انصار اتلتيكو مدريد مع بارو سفرال ريال مدريد اب تاريخ دحري 4 عامت اب تحت زينة دينجيران نفلم اوان نسالساي تخاتاتالي صوتا شوتو كيت مزغبا وصيام سلسة تخاتاتالي صوا الشامبيونز ليج معتار زي تصقمو زيدان نلداتو كن نسلسة تخاتاتالي صوتا مكلخال ايكالن صنيحم ابزي عامت زي ريال مدريد انكو اب لا ليغا سعرت زي قمست غانتا خوينا زلام مملاس ود 24 عامت تخلخالي روب هولدين نصقمات مسمر مكلخال ارسنال ملسي كم زخون اسلطانيو اوناي امري غليصوم نتشعت اورح ام مسبر تقصنح ناب بقعت كتملس غزي حتى كايوم بقعتن رئسه اماننتن كدليوم كم مسبرتي كابز ملس بزح تلويطيوم بسولس مسراخو ازي تغريمم واو هولدين تمليشيله كبل غليصوم سيرجيو راموس اب درب مدريد نولاديت ناي مسمر دانيا نايت صوتا بمزلافو اب صوتا بيچا كارد كوسد كم زنبرون حجون قصع كم زلو اسلطاني اتلتيكو مدريد دييغو سيمونه تزاريبوم اتدانيون سمع ويزبله سيميونه تصاوتاي دياغو كوسا انصار بارسا اب زنبره صوتام نولاديت اتدانيا بمصرافو نشمون تصوتاتات زقصعيو ذكيروم غازيتا اس بوغنا راموس كساب 4 سامنتات قصع كم زخل غليص علام حلولات برشلونة ترشتيغن بارسا نجيتا فكل تبادو ابزرت عتل صوتا نقداميت شوتو سوارز بمخشانو اقالبو سيحبيوم تشتيغن بزا شوتو اب 21 كفل زمن شوتو زخشنا حلولات بارسا خوينلوم بزي كازي زا شوتو نسوارز مبل 400 ناي كلب شوتو خوينا تمزغيباتلولم سوارز مس ناسيونال ناي اوراغاي 10 تخلته غرونيغن ناي هولان 15 مس اكس امستردام 111 مس ليفربول دما 82 مس بارسلونا دما 180 شوتات مزغابيو نز خبري بصحيو زلوم بارسا كساب حجي 10 استفراليو شوت تصاوتا شوتو خمزغب مخالمون كال كبري توغنات يفالام اب كرمتي نإيطالياوي دانييل دي روسي زفرمت ارجنتينايت كلب بوكا جونيورز نزلاتان ابراهيموفيتش نمفرام تتصعر مهلاوا تغليصم اب ليغ امريكا ب7.2 مليون دولار زبزح مهيا زغفل ابراهيموفيتش وعلو اب زعمت زازم كوينو ناب يونايتد كملس يزبل صنصنتا كوان تحلو بوكا جونيورز نوصايتاتو بمشفان نا ميدا لا بومبونيرا كتغعزو عقمي كمزلوا يغلص ارسنال نغرانيت زاكا نمنتاي كل غزي يسلفو ايردانن يكبل ناي قدم اكافالي ما يونايتد بول انس غليصم انصار زلو مسمر مكفال كصاوت دسم بلني مخنياتو كم تكنيكاوي كلتومن حيلن دلدالن يبلومن داني سيبايوس ازينو فيوم
ንዛካ ንምንታይ የሰልፍዎ ግን ኣይርዳእንን ይክብል ኣብ ዩናይትድ ምስኡ ሓያል ውህደት ፈጢሩ ዝነበረ ሮይኪን ምስ ዝሕተቱን ኣወንታ ከም ዝምልስ ዝገለጸ ፖል ኢንስ ይዛረብ። ኣሰልጣኒ ማንቸስተር ዩናይትድ ኦሊ ጉናር ሶልሻየር ጋንትኡ ንኻንጽ ግዜ ከም ዘድልዮ ሮማ ኣብ ሓደ ዕለት ኣይተሃንጽትን ዝብል ናይ ሮማውያን ብሂል ከም መወከሲ ብምቕራብ ተዛሪቦም ቀልጢፍካ ዝዕረስ ስራሕ ኣይኮነን ኣብ ምክልኻል ካብቶም ብሉጻት ኢና ዘለና ሕጂ ንቕድሚት መኻዲ ዘድልየና ሮማ ብሓደ ዕለት ኣይተሃንጽትን ኩሉ ደረጃ ብደረጃ እዩ ክብል ሶልሻየር ይዛረብ። ደርቢ ማድሪድ ይካየደሉ ኣብ ዝነበረ ጾታ መንበሪ ቤት ብራዚላዊ ኣካፋሊ ሪያል ማድሪድ ካዘሚሮ ብሰረቕቲ ከም ተዘምተ ማዕከናት ዜና ስፓኛ ገሊጸን። ካዘሚሮ ሰበይቱን ጓሉን ኣብቲ ቤት ከም ዝነበራን ዝኾነ ዘጋጥመን ጉድኣት ከም ዘይነበረውን ተገሊጹሎም። ድሕሪ እዚ ክስተት እዚ ዝሓለፈ ዓመት ግዳይ ዝኾነት በዓልቲ ቤት ሉካስ ቫስኬዝ ዝኾነት ካፒላ ቫስኬዝ ማዓሲና ቀሲና ንኣቱን ንወፅን ክትብል ኣብ መራኸቢ ብዙሓን ብምውፃእ ቁጣዓ ገሊጻ ኣላ። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቱብ ቻነል ሲነማ ሰመረ ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና። ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንተዕናን